بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنے آں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ اج نا خوبصورت جا ولاگ کرنے آں سٹارٹ۔ جیسے کہ تساں کی دسنے آں، صبح صبح نا ٹائم ہے تو ماشاءاللہ موسم انتہائی خوبصورت ہویا ہویا۔ باقی جی کل ولاگ تکیا سی، کافی بھیناں بھراواں پسند کیتا۔ ہاں جی ہادی رضا، کیا ہوئی رہیا؟ میں جلیا کم اپر، جسے چاچو نال۔ بالکل جی، تساں دسنے آں، اساں ڈڈیال شہر وچ موجود ہاں۔ صبح نا ولاگ کیتا سی سٹارٹ، اگے ولاگ بالکل نہیں بنائی سکے ہاں، کافی زیادہ سیاں بزی۔ تاں ہن چلنے آں، اج تساں کی دساں کپڑے چیزے، اج تساں کی چیک کراساں کپڑے۔ ساڑی شاپے پر نویاں بکاں جڑیاں آئیاں، اور باقی برانڈ نے سوٹ تساں کی چیک کرانے آں۔ تکنے آں سو توکل نی بک بالکل نیو آئی ہے، اے وی تساں کی کرانے آں چیک۔ ویڈیو بنانے سے ہاں تو اور ادھروں آئی گئے ساڑے دوست عتیق بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جناب۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو جی؟ کیا خیریت ہے؟ ٹھیک ہے۔ کیا حال ہے فیضان بھائی؟ ٹھیک ہو؟ I miss you جناب، میں ہن کال کرنا سے ہاں۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ حاجی رشنے خیر ہے نا؟ ہاں، بس خیر ہے جناب۔ اتھا بیٹھو حاجی رانے۔ Thank you so much جی، بھائی عتیق نی طرفوں مٹھیائی آئی گئی ہے جی۔ تے اے جناب ساڑے حاجی صاحب نے۔ حاجی صاحب۔ اچھا۔ باقی اے تساں نا منہ میں آپوں میٹھا کرائی اوڑنا۔ اچھا، اچھا، میٹھا کرنا پسند کرسو؟ جی، جی، بالکل، ضرور۔ کوئی دیو نا، شاید اسی کھولاں، پینسل ہے پیچھے پئی وی۔ اے لو پینسل جناب، کھولو۔ او، تھوڑی پینسل ہی ہو۔ تساں تے منہ میٹھا کران لگے، انشاءاللہ ایک سالہ بعد فیضان بھائی منہ میٹھا کراسن۔ ہلا۔ چلو، انشاءاللہ۔ انشاءاللہ خیر ہونی۔ اللہ تعالیٰ ہر کسے کی خوشیاں دے۔ کیڑا دانا کھانا پسند کرسو؟ جیڑا تساں کھوالسو سب پسند کری۔ ماشاءاللہ یقین کرو، ایک دانا بھی نہیں چھوڑنے والا۔ ادھر تکو حاجی رن سٹائل تکو۔ ایک دانا بھی نہیں چھوڑنے والا۔ بسم اللہ، بسم اللہ۔ اے پورا بڑی سپیس ہے۔ ٹھیک ہو، صحت بھی ٹھیک ہے؟ جناب، سب تو پہلے سر، اے ساڑی طرفوں جناب، تساں کی چھوٹا جا تحفہ۔ ایک کیڑی خوشی ہے، بہت خوشیاں تے ترے سن، اج تک سارے خوشیاں سن، ترے خوشیاں سن۔ بڑی خوشی تے کہی سی نا۔ بڑی کیڑی؟ بیبی علی۔ اور تساں کل کیا گل کیتی سی، 3 ان 1۔ ہاں جی، سارا انکلوڈ ہو گیا۔ اے انکلوڈ ہے۔ چلو جی، اللہ تعالیٰ ساریاں خوشیاں نصیب کرے۔ چلو جی، اجی تساں نا وی منہ میٹھا کرائی ہوئے۔ ہے تو تساں نا ویسے گلا خراب ہے۔ میں سر خالی اسے اے ٹونا کرساں۔ اے ٹونا۔ جزاک اللہ جی۔ کوئی نہیں پتہ آپ سے۔ نہ، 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 اصل، اصل۔ سنو نا، پتہ نہیں کیا۔ الرجی۔ گولیاں کھاتا ہے۔ بھائی فیضان کی مارے۔ انہاں گولیاں کھادیاں پستولاں نیاں۔ انہاں گولیاں کھادیاں پستولاں نیاں جی، جی۔ اوئے ہوئے۔ بسم اللہ کرا۔ سنگے مبارک بھائی جی، یقین کرو، تساں نا تے انہاں چولی دامن نا صاف ہے۔ بے شک۔ شروع تو گھنی نا آخر جی ہاں، تے اللہ تعالیٰ ہور بھی اگے اس کی استقامت دے۔ بالکل جی، اساں تساں کی دسنے آں، اساں کچھ منگوائے سن برانڈ نے سوٹ، اور تساں دسنے آں، ماشاءاللہ جی، بڑے ہی خوبصورت۔ اے تکنے آں سو لیڈیز سوٹ ہیں، کرتے، ماشاءاللہ۔ زبردست۔ اور اے اس نے نال ہے ٹراؤزر۔ ایک اے سی چیک کرنے آں، منگوائے سن اساں پنج۔ پارسل آئی کافی دناں بعد پہنچیا۔ اور اے نیوی بلو ہے، تکنے آں، چیک کرنے آں حالا۔ سیم ڈیزائن ہے یا ڈفرنٹ ہے؟ زبردست۔ انہاں نا کپڑا جیہڑا ہونا نا، یقین کرو، ریئلی نائس ہونا۔ اور اے ڈیزائن مکی بڑا پیارا لگیا ہے۔ اور اے ڈیزائن تساں کی پاس کری چیک کرانے۔ کوئی ضرور کرنا بھی۔ اے تکنے ہسو کتنا نائس ڈیزائن بنتے ہیں۔ خاص کری اس نا گلا تکنے ہسو کتنا نائس بنتے ہیں، ماشاءاللہ۔ اے میں آرڈر کیتے سن، ہن بھین بھرا سارے تکی تے بس ہو کے۔ اگے وی میں شاپنگ کیتی سن، ساریاں پسند کیتی سی کہ تساں نی ٹیسٹ زبردست ہے، پسند تساں نی چنگی ہے۔ اور ہن وی بائے کہ ماڑی پسند دی چیزاں جیہڑیاں نا، میں بالکل نہ پسند کرنا۔ اور اس تو علاوہ کیا ڈیزائن ہے، بڑا پیارا، ویری نائس ڈیزائن ہے۔ تکنے تو اس نے بازو کتنے نائس بنتے ہوئے، گلا تکنے تو خاص کر کتنا نائس بنتے ہوئے۔ اور آخر اپر جیڑا کلر ہے، چیک کرانے آں۔ ویلا۔ اس نا ڈیزائن تکنے سو جی، بڑا ہی نائس ہے ماشاءاللہ۔ تے بھائی صدف، کیا ریٹ ہے؟ جی؟ ریٹ کیا ہے؟ اے خرم بھائی، اے جیڑے سوٹ نا، اے پنج سوٹ نا، اے آئی تھنک 21,000 تے کچھ نے نا۔ اے 5، 5,000 نا، اے تقریباً ایک ایک سوٹ ہے، 5,000 نا، 4800 نا، اس طریقے نے ایک سوٹ ہے۔ اے لیڈیز ہن سارے۔ اے لیڈیز ہن، اے ابھی برانڈ نے، لوکل نہیں۔ یہ برانڈ اتھے غالباً ڈڈیال اتھے نہیں ہے۔ اور آئے بھی کرتے منگوائے سن۔ اور کدھر ہے؟ باقی جی یہ دسو کہ چیک کرائی اوڑیا، میں یہ بھی بھیناں بھراواں چیک کرائی اوڑنا کہ تکسن کہ شاہ ہوراں نی پسند کی ہے جی ہے۔ تے باقی ہن اساں کی چیک کراساں کیا توکل نی بک، توکل نی بک نیو آئی ہے، او اس نے سوٹ دسنے اساں نے سارے برانڈ نے، اور اس نے اساں کی پرائس دسنے آں 6,000 تک کچھ ہے، ٹو پیس ہے، اور اس نے پرائس اے وی 6,650۔ اور اے آلا جیڑا سوٹ ہے، اے 5,650۔ اس طریقے نے ٹو پیس بالکل سمپل، اے 6,000، 5,650 نا آیا۔ اے اسے طرح تکنے ہوسو 5,450 نا۔ اسے طرح سارے برانڈ نے سوٹ نا، سارے سوٹ جیڑے نا اے مہنگے۔ اے سوٹ ہے کھاڈی نا اور ہے وی ٹو پیس ہے۔ ٹھیک ہے، تکنے ہوسو زبردست نائس۔ اور اس نی ہے شلوار۔ اے وی ہے کھاڈی نا، اے وی ٹو پیس ہے۔ اے سوٹ مہنگے ضرور ہن، پر یقین کرو انتہائی زبردست اور اچھے سوٹ نے۔ کپڑا وی سٹف ہونا انہاں نا اچھا ہونا۔ ہن کی پہلے دسنے آں توکل نی بک، جیسے کہ تساں کی آخیا سی توکل نی بک دساں، اور تکنے ہوسو ماشاءاللہ انتہائی خوبصورت بک ہے۔ اور سوٹ تساں کی پہلے سارے اسے دسی اوڑنے آں، زبردست سارے کلر وی انہاں نے نائس ہن۔ آ تکنے ہوسو کتنا نائس کلر ہے، اے کلر وی ڈیزائن تکنے ہوسو، اگے چکن کاری پر کتنا نائس اس نا کم ہویا آ۔ اے کلر وی تکنے ہوسو کتنا نائس ہے۔ اور اے 10 سوٹاں نی بک ہے۔ جیڑا کلر چاہینا ہویا، تساں جاؤ ساڑے انسٹاگرام پر، صدف شاہ آفیشل پر۔ ماشاءاللہ زبردست۔ اے کلر وی تکنے ہوسو زبردست نائس۔ اور اے کلر وی تکو کتنا نائس ہے۔ کلر اس بکے تقریباً سارے نائس ہن۔ اے تکو۔ ایک کلر وی نہیں چھوڑنے والا۔ اے بلو کلر کتنا نائس ہے۔ اے نال شال کتنی نائس ہے۔ سکن ہے۔ ماشاءاللہ جی، زبردست، بڑا ہی نائس کلر ہے۔ تکنے سو کتنا پیارا ڈیزائن ہے۔ باقی اس کی دسنے آں اس میں تکنے والی چیز ہونی، تکنے سو اس میں شال۔ پلچھی نی شال ہے۔ اس نی جیڑی شال ہے، پلچھی نی ہے، ماشاءاللہ تکنے سو کتنی خوبصورت اس نی شال ہے۔ اور اے دا ہے اس نی بیک سائیڈ اور شلوار۔ ٹھیک ہے، اس نی بیک سائیڈ تے شلوار ہے۔ کپڑا وی زبردست ہے ماشاءاللہ، موٹا کپڑا آ۔ پیچ لیدر، پیچ لیدر تساں پتہ سب تو اچھا کپڑا ہونا آ۔ اور بکاں نے کپڑے ویسے جیڑے اوریجنل سوٹ ہونے نا کہ ماڑا کپڑا نہیں لانے، اچھا کپڑا لانے۔ اس کے بعد اساں چیک کرانے آں، اے کلر وی تکنے آں اس کو ماشاءاللہ زبردست، ویری نائس ہے۔ اور اے کلر وی نائس ہے۔ اور اس تو بعد اے کلر وی نائس ہے۔ الحمدللہ۔ ہن میں تکنا۔ بچے سارے ٹھیک ٹھاک نے ماشاءاللہ۔ اس تو بعد اے میرون کلر ہے، ماشاءاللہ بڑا سوہنا کلر ہے۔ اور ماڑا دل ہے ایک میرون کلر اساں کی کھولی تے چیک کرانے آں سب تو پہلے۔ اے تکنے سو بورنگ ڈیزائن اسی کی ہویا، بڑا نائس۔ چکن کاری پر بنتے آیا، نکی نکی پھٹکڑی ہے اس۔ حاجی یقین کرو صحیح دسنے ہونے، او صحیح ماہر ہن۔ میں تاں کپڑیاں نی ویڈیو بنائیاں گھٹ ہن، ہن ہی شروع کیتیاں۔ میں کیوں کہ کافی زیادہ آڈینس جیڑی ہے نا اساں کی فیمیل تکنی ہے، اساں کیوں کہ کپڑے تے، باقی اے تکنے ہسو ماشاءاللہ کتنی نائس اس نی شال ہے۔ اوریجنل سوٹ ہونے نا، انہاں نی یقین کرو یہ تو کوالٹی ہونی ہے۔ باقی تکنے ہسو سوٹ کتنا ہی نائس سوٹ ہے۔ زبردست۔ اس تو بعد ایک سوٹ اور کھولساں، بڑا ہی نائس کلر ہے، سکن جا کلر ہے۔ اسی تکو ماشاءاللہ ڈیزائن ہک تو ہک، جیڑا بھی ڈیزائن کھولساں انشاءاللہ تساں کی پسند ایسی۔ اس بکے نے سارے ڈیزائن نائس ہن۔ اور اے بھی گل بانے سوٹ تساں کی سارے لبسن۔ اس نی شال ہے، تکنے ہوسو کتنی نائس ہے۔ اور کھولی تے چیک کرائی ہونے آں۔ کئی ساڑیاں بھیناں فون کرنیاں آخنیاں کہ تساں اتنے جلدی دسنے ہو نا کہ اساں کی سمجھ نہیں لگنی۔ میں آخیا اصل ویڈیو زیادہ لمبی ہوئی جانی ہے، تے اس وجہ تو اساں نا دل ہونا کہ تیز تیز دسنے رہاں۔ تساں کی دسنے آں جی، جیڑے بڑے بندے ہونے نا، ماسیاں جیڑیاں ہونیاں، انہاں واسطے سوٹ تساں کی چیک کرانے آں۔ تکنے ہوسو کتنا نائس سوٹ ہے، کتنی نائس اس میں کڈھائی ہوئی ہے، بارڈر بھی کتنا نائس ہے اس میں۔ ٹھیک ہے۔ اس تو علاوہ کپڑا بھی تساں کی دسنے آں، پیچ لیدر ہے، پیچ لیدر سب تو نائس کپڑا ہونا اور اچھا ہونا ہے۔ باقی تساں کی دسنے پے آں۔ اس نے تکنے ہوسو شال کڈھائی ہوئی بھی ماشاءاللہ زبردست، کتنی ہی نائس ہے۔ اور بازو بھی، اے کپڑا بھی کھلا ڈلا ہونا ہے، آرام سکون نال بنی سکنا، جتنے مرضی ہے بڑا بندہ بنو، لارج بنو، چاہے ایکسٹرا لارج بنو، چاہے ڈبل ایکسٹرا لارج بنو۔ اور اے ڈیزائن ہے گلے لا، تکنے ہوسو ماشاءاللہ کتنا ہی نائس ڈیزائن ہے۔ اس نے تساں کی دسنے آں، کیونکہ زیادہ بندے جیڑے نا، او تکنے ہونے دوپٹے، دوپٹے شالاں کی ہے۔ اس چیک کرانے آں، تکنے ہوسو ماشاءاللہ کتنا ہی نائس اس نا آیا دوپٹہ۔ اور اس وچ کلر اس کی چیک کرانے آں ماشاءاللہ۔ اے کلر اس نے بڑا ہی نائس کلر ہے۔ اور اس تو علاوہ اے اگلا ڈیزائن یا نیچے تساں کی پہلا دسیا سی وائٹ، اس نے اے کلر بھی آیا۔ یا باقی بھی نا تساں کی دسنے آں جی، جیڑے اے تساں کی سوٹ چیک کرائے، انہاں چ بزرگاں والے، انہاں وچ ہی چھ کلر ہن۔ اور اے جیڑا تساں کی ڈیزائن چیک کرایا، انہاں وچ ہی چھ کلر ہن۔ جتنے بزرگاں نے تساں کی ڈیزائن چیک کرانے پے، انہاں وچ چھ چھ کلر تساں کی لبھی جاسن، اویلیبل ہن۔ بس کیتی ہے شاپ بند، اور ادھر عتیق بھائی ساڑے نال موجود ہن، اور اساں جلے آں دوئے جنے کرساں پلوٹیں ویڈیو اپلوڈ، کیونکہ انہاں ایریا چ جیڑی ہے نا سروس ہے بہت زیادہ کم، تے اس وجہ تو باقی بھائی عتیق انشاءاللہ خیر ہوئی تے فرائیڈے انشاءاللہ ایساں نکے نے مبارک دینے واسطے۔ تساں بھی ہن تھوڑے ایزی ہوئی گئے ہو تے بس بھائی، مین کم سی او کری چھوڑیا اج۔ تے پھر انشاءاللہ ہن ایزی ایزی، ہن اینی ٹائم جناب تساں آئی جاؤ، جس لے بھی تساں ٹائم لگنا۔ چلو ٹھیک ہے نا، باقی کلیم بھائی بھی فون کرنے سن، آنے سن کہ چلنا، میں فرائیڈے جیاں صبر کرو، انشاءاللہ فرائیڈے ایزی ہوساں تو پھر جلساں۔ ٹھیک ہے نا بھرا۔ انشاءاللہ۔ تساں آ جاؤ تے اساں ہی ہن انتظار ہے تساں نا۔ چلو ٹھیک ہے جی۔